السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آن لائن قرآن ٹیچر پر میں آپ کو ویلکم کرتا ہوں۔ انشاءاللہ آج ہم سورۃ یاسین کا آخری سبق تجوید کے ساتھ سیکھیں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذي جعل لكم من الشجر الأخضر نارا الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون۔ سرخ حروف پہ غنہ ہوگا، سبز حروف کو موٹا کریں گے۔ أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم۔ إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون۔ فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون۔ الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون۔ أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم۔ إنما